سلام و درودی به پایان با کلی مخلصان برنامه در شبکه‌های اجتماعی. فردوس خورسند تاپ خبرهای ورزشی رو میگوید سر میکنیم. اسلام مخاچف رقیب نوبتی خود را برای حمایت کمربند چمپیونی و سنه برگزاری رقابت را رسما اعلان کرد. قهرمان فعلی UFC اوید با وزن سبک اسلام مخاچف اعلان کرد که رقیب نوبتی او جاستین گیجی آمریکایی خواهد بود که در رده‌بندی دیویزیون وزن سبک در جای دوم است. 8 ایون با گیجی در ماه نوامبر در عرصه مدیسون سکوئر گاردن در نیویورک بر ضد غالب نبرد الیویرا آرمان ساروکیان در ماه فوریه سال 2025 بر ضد کسی که نباشد نوشته است اسلام مخاچف در شبکه اجتماعی خود. اظهارات قهرمان 2 روز بعد از آن صدا داد که رهبر UFC دانا وایت نبرد داوطلب بین چارلز الیویرا و آرمان ساروکیان را رسما اعلان کرد و گفت که غالب این برخورد شانس عنوان چمپیونی پیدا میکند و در تابستان با مخاچف وامیخورد. همزمان رئیس سازمان اظهار داشت که قهرمان UFC با دلیل زخمی شدن تا ماه رمضان نمیتواند با جنگ برآید. اما منیجر رزمگر روس علی عبدالعزیز این خبر را رد کرد. سال گذشته اسلام مخاچف 2 مرتبه حمایت کمربند قهرمانی خود را با موفقیت حمایت کرد و در ماه فوریه بر الکساندر والکانوفسکی با تصمیم یکدیلانه داوران پیروز شد و در رقابت جوابی ماه اکتبر استرالیایی را نکاوت کرد. خلاصه پیشگویی من این است که اگر در همین جنگل حالا هم گیجی و الیویرا و داستین پاریه باشند پس دانید که مخاچف همچون چمپیون حیات خود را ادامه دادن میگیرد. تیم ملی آرژانتین و باشگاه‌های آرژانتینی میتوانند بنابر تصمیم پرزیدنت مملکت آرژانتین خاویر میلی درباره تبدیل آنها به باشگاه‌های مسئولیتش محدود از مسابقه‌های جهانی محروم شوند. کنفدراسیون ورزش آرژانتین با این تصمیم پرزیدنت کشور اعتراض کرده است. طبق اطلاع لاناسیون کنفدراسیون ورزشی آرژانتین کوشش میکند که مقررات فرمان ضروری و تعجیلی که از جانب خاویر میلی امضا شده است بکار کرده شود. همین طریق سخن درباره وارد نمودن تغییرات با قانون ورزش می‌رود که در تحریر نو تبدیل باشگاه‌های فوتبال را به جمعیت‌های دارای مسئولیتش محدود در نظر دارد. کنفدراسیون ورزش آرژانتین طلب کرد که سازمان فرمان ضروری و تعجیلی همچون یک نهاد غیر کانستیتوسیونی اعلان کرده شود و چنین می‌شمارد که کانمبل برای از مسابقه‌های خود خارج کردن باشگاه‌های آرژانتین بهانه نو پیدا می‌کند که این خطر خیلی جدی به فوتبال کشور دارد. به خاطر درآمد پولی ما از حق اشتراک در مسابقه‌های بین‌المللی محروم می‌شویم. اشتراک آرژانتین در جام آمریکا زیر خطر خواهد بود. به همین مانند کمیته بین‌المللی المپی و کمیته پارالمپی می‌تواند اشتراک ورزشکاران کشور ما را در پاریژ در المپیاد نوبتی باز دارد. آمده است در سند آماده کرده سازمان. این با آن دلیل است که در آیین‌نامه کمیته بین‌المللی المپی در صورت دخالت حکومت به فعالیت سازمان‌های ورزشی چاره‌های سخت پیش بینی شده است. خود خاویر میلی در مصاحبه با رادیوی میتر اظهار داشت که تغییرات ضرور است و باید فوراً انجام داده شود، زیرا گروه‌های تجارتی عرب آماده‌اند که تا 3 میلیارد دلار سرمایه‌گذاری کنند و همکاری با آنها بر رشد این کشور تأثیر مثبت می‌رساند. او تاکید کرد که آماده است قبول کند که بعضی باشگاه‌ها باقی ماندن سازمان‌های جمعیتی غیر تجارتی را ضرور می‌شمارند. خلاص اگر باشگاه‌های آرژانتینی همچون جمعیت دارای مسئولیتش محدود شوند پس عرب‌ها 3 میلیارد مبلغ می‌دادند که این چشم پرزیدنت کشور را کور کرده است. اما در جواب با این 3 میلیارد باشگاه‌های این مملکت از اشتراک در مسابقه‌های بین‌المللی مخصوصاً جام آمریکا و مسابقه‌های کانمبل محروم می‌شوند. من گفتم پول فقط با من در کار است که نه، با پرزیدنت آرژانتین هم لازم بوده است. آنتوان گریزمان بهترین نشانزن تاریخ دسته اتلتیکو مادرید گردید. با قول یک دوست ما باز این اتلتیکو هم تاریخ داشته است. ضربه دقیق حمله‌گر اتلتیکو مادرید آنتوان گریزمان در دیروزه بازی بر مقابل ریال مادرید برای بازیگر 32 ساله فرانسوی خط هجوم یک آمار تاریخی را به میان آورد. حمله‌گر از روی شماره گل‌ها با پیراهن اتلتیکو از لوئیس آراگونس داستان
пеш гузашт ва дар садри рӯйхати нишонзанҳои таърихи бошгоҳи мадридӣ қарор гирифт. ҳоло дар ҳисоби фаронсавӣ 174 гол навишта шудааст ки ба чунин омор дар таърихи ин даста касе даст наёфтааст. ёдовар мешавем ки дар мавсими имсола бозингари тими миллии Фаронса Гризман дар Ла Лига 17 бозӣ анҷом дода, дар он 11 гол ва 2 партофти головар кардааст. қаблан раҳбарияти бошгоҳи Атлетико бо Антуан Гризман танишҳои лафзӣ доштанд, замоне ки фаронсавӣ аз баҳри ин даста гузашту пираҳаниағёр яъне Барселонаро ба бар кард, аммо боз баргашт ба он ҷое ки нафрин шуда буд. ҳаминак исми ӯро ҳамчун нишонзани беҳтарини даста дар арсаи таърих мегиранд. мақсад чӣ гуфтаниям? Жоао Феликсе ки дирӯз Барселона аз шартномаи ҳамкорӣ даст кашиду боз ба хонаи қаблияш гусел мекунад, ягон фикри бад накунад. Атлетико дастаи бақауле сағирапарвар аст. Эрлинг Ҳоланд метавонад дар тобистон Манчестер Ситиро тарк карда ба Барселона гузарад. Франсуа Галярдо, журналисти машҳури варзишӣ, иттилоъ дод ки дар равзанаи тобистонаи трансферӣ Ҳоланд дастаи Манчестер Ситиро тарк мекунад ва ба дастаи Барселона мегузарад. ба иттилои манбаъ, гузариши норвегӣ ба бошгоҳи каталонӣ кайҳо ба мувофиқа расида буд. Барселона нархи футболбозро 100 миллион евро кардааст. дар мавсими ҷорӣ Ҳоланд дар ҳайати Манчестер Сити дар тамоми мусобиқаҳо 22 бозӣ гузаронида 19 гол ва 5 партофти головар дорад. портали Трансфермаркет бошад арзиши бозори норвегиягиро 180 миллион евро арзёбӣ кардааст. қаблан пойгоҳи хабарии Фофоту Ҳоландро беҳтарин футболбози соли 2023 эътироф карда буд ва инчунин маълум шуд ки Реал Мадрид мехоҳад ки норвегиро ба имзо расонад. мисле ки кору борҳо дар мавриди дастаи Ситиро тарк кардани Ҳоланд хеле ҷиддӣ аст, вале ҷои ҷанг ин аст ки барои ӯро ба даст овардан ҳам Реал мубориза мебарад ва ҳам Барселона. акнун ин ҷо аз ақли худи Ҳоланд вобаста аст ки ҳамавақт пирӯзиро интихоб мекунад ё доим шикастхӯриро. тӯлонитарин бозии сол тибқи мушоҳидаҳо бозии дастаҳои Вильяреал муқобили Униони Стас аз Лигаи Сеюм мебошад ки аз ҷиҳати техникӣ қариб як шабонарӯз идома кард. бозиро рӯзи якшанбе шурӯъ намуданд, вале баъди анҷоми вақти асосӣ ва ҳисоби мусовии 1-1 дар варзишгоҳ чароғҳо хомӯш шуданд ва ягон илоҷ ки набуд ба хулосае омаданд ки марҳилаи силсила зарбаҳои пеналтиро ба рӯзи душанбе гузаронанд. ҳамин тариқ фурсат миёни уштаки аввали довар дар бозӣ то иҷрои силсила зарбаҳои пеналтиву пирӯзии таърихии Униони Стас беш аз 20 соатро дар бар мегирад. мисли мавсими алафдаравӣ ё гандумдаравӣ дар деҳаҳои мо ки мегӯянд шаб шуд рафтем давомашро пагоҳ. ба ҳамин тамом, то дидори навбатӣ, хайр.